گلدی چپیش کیمی شن، شیطان، ورهو. نازلانا-نازلانا اوزومه باخدی. الده نئچه بوتا بوز چیچه‌یی، او گوللری هوسله گولدانا تاخدی. «بونلاری یادگار ساخلارسان مندن»، دئیه گؤیرچینیم فیرلادی گئتدی. غمزه‌سی اوخ کیمی دیدی سینه‌مدن. اوو ایکن اووچوسون اوولادی گئتدی. گولداندا بوتالار قالدی بیر زامان. گوللری قورودو، تؤکولدو بیر-بیر. منیم ده ایچیمی دوغرادی هجران. بو نازین، ادانین معناسی نه‌دیر؟ منی بیر دفعه‌لیک آتیردی اگر، گئدنده گول نییه وئردی یادگار؟ بیلمیردی، بیلمیردی، بیلمیردی مگر، گول نه قدر عؤمور ائدر، نه قدر یاشار؟ گول نه قدر عؤمور ائدر، نه قدر یاشار؟ اونا سؤیله‌مه‌دین، دئمه‌دین ندن، دریلن چیچکدن یادگار اولماز. یوز ده گؤزتله‌سن، یوز ده سو وئرسن، کؤکوندن آیریلان سارالار، قالماز. نه بیلیم، بلکه ده او آج مارالین گومانی بو گوله گلیرمیش تکجه. بیر ده یاریم آزا نه یارجی یاریم؟ صاباحین معناسین بیلئیدی نئجه؟ صاباحسیز کئچمیشدی عؤمرو همیشه. کدرلر عؤمورلو، سئوینجلر بیر آن. صاباحدان نه اوموب کوسه‌جکدی، نه؟ سحری سیخینتی، آخشامی حرمان. او سئللر اوزونده اوزن بیر کولون بوتاسیندا آچان گوله بنزردی. هر آن بو دهشتلی طالعین یولون داشلی دالغالاری باغرین ازردی. او سرت قایالارین قوزو جئیرانی، قورشونلو، بیچاقلی شهرده دوستاق، بیر قارین منتلی چؤرک قوربانی، هر گئجه بیر قوردون ائوینده قوناق. اؤزو بختی قارا پری‌لر کیمی، پئشه‌سی بختور دئولره خدمت، قوینو بختورلیک اوجاغی، لاکین نصیبی قارا گون، قسمتی حسرت. عشقه، محبته سوسوز اوره‌یی گاه ایکی‌یه باغلی، گاه اوچه باغلی. اومودو، آرزوسو، عشقی، دیله‌یی بیلمز نه‌یه باغلی، لاپ هئچه باغلی. نئجه کی قلبین ده چیخارتدی آتدی، بورانلی گئجه‌ده باش آلدی گئتدی، غبارلی کؤنلونده طوفان قوپارتدی. دومانلار ایچینده ایتدی کی ایتدی. بیر نئجه دالیجا دولاندیم خسته، یئره، گؤیه زنجیر سالدیم، تاپمادیم. آختاردیم، قویمادیم داشی داش اوسته. هر یاندان سوراغین آلدیم، تاپمادیم. گون کئچدی، آی کئچدی، ایل ده دولاندی. حسرتین کؤنلومدن آتا بیلمه‌دیم. منیم ده سارامی سئللر آپاردی. ندنسه الیندن توتا بیلمه‌دیم. اؤزو ایتدی، باتدی دوماندا، چنده. گولو ده قورودو، تؤکولدو. اولسون، غمینی یادگار ساخلارام من ده. غم کی چیچک دئییل سارالسین، سولسون. اونودان دئییلم دردین، نیسگیلین، صحت طاقتی وار منده ده، قاللام. شیرینین اؤزو تک غمی ده شیرین. گئدیبسه، مهریمی غمینه ساللام.